گوادر پورٹ و لبڑی سامان۔ ناودا گوشی، گوادر ءِ اے بے آپی، زالبولانی گوں درپاں درپدری ءَ گندئے، پدا دیمی زر ءِ پیشانی ءَ جتگیں داگ، بزاں گوادر پورٹ ءَ گندئے، انچو سما بی گوشئے اے لبڑی سامانے، نہ اے کار کنت نہ کار داں، بس پیشدارگ ءِ واستا ایں۔ اے کہ مہلوک ءَ ترمپے آپ دات نہ کن، مپت ءَ ادا چیا مکیں؟ ناودا آپ ءِ نیستی ءَ سکاں تکانسر کتگ۔ گوشگا انت کہ ہمے لبڑی سامان ءِ واستا چنت رندا شللہ شاتکامی و مراگش کتگ۔ روڈ بند بوتگاں کہ شر چیز ءِ سیکیورٹی ءِ خطرہ انت۔ دریا بند کتگ کہ اے لبڑی سامان ءَ کسے مدوزی۔ اوہ تئی سر با۔ ناودا دوئیں دستاں گوں پنچ ہمے لبڑی سامان ءِ نیما شانک داتاں۔ و پدا گوشگا لگت، دنیا اڑ سرا زرتگ، دنیا کہ مارا جہان ءِ مستریں و جہلتریں سی پورٹے است، پورٹ اتکگ لبڑی سامانے، پٹے، پٹے آپ ءِ جاگہے نیست۔ من گو ناودا تو اے لبڑی سامان ءِ سرا زہر ئے، بلے گوادر آل پارٹی جی ڈی اے ءَ میاری کنگا ایں و آئی ءِ دیما نشتگاں زہرشانی کنگا ایں۔ گوشی تو ساد ہمودا سدی کہ بارگ تریں۔ جی ڈی اے ءِ کاراں بزگیں بلوچانی سفارش کنوک ہمیشانی وزیر و نمائندگ بوتگاں۔ مرچی اگاں چہ گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءَ اے ادارہ گوادر ڈیزاسٹر اتھارٹی جوڑ بوتگ، ایشی ءِ تہا ہمیشانی سفارشی کلچر گون انت۔ گوادر ءِ یونیورسٹی بہ بیت، جی ڈی اے یا دگہ ادارگے، اے ظاہر انت گوں اے سفارشیاں شر منصوبہ ساز و جوڑ کت نہ کناں، لاپ ساز جوڑ کناں۔ بلے جی ڈی وت نابودے۔ اے گندے دو سے چائنیز بیاریت، ایوک پہ شوپیس وتی دپتر ءَ بنادینی، چاراں کیا مجالیں کہ ایشی دیم ءَ زہرشانی بکن۔ بلے اے سپارشی گرکیں ہنر نہ زاناں۔ لبڑی سامان ءَ بچار، کئی مجالیں کہ جست بکن چنچو کرپشن بیگائیں، گوادر ءَ چی رسگائیں۔ یک یک شش و ہپت گریڈ نوکرے جی ڈی اے انجینئرے قد ءَ گیش زور جاں۔ من جست کو ناودا، اے لبڑی سامان بلکیں ہمے زور جنوکاں بے زور کتگ۔ ناودا منا ہراب ہراب ءَ چارگ ءَ لگت۔ گوشی تو زاناں چونیں لبڑی سامانے سمجھگا ئے؟ اے انچیں لبڑی سامانے کہ ٹیبلانی سرا ایر بے چو موز، سروپ و انگور ءِ رنگا ایں، بلے لبڑی ئے، ہشکا پہ شوق ایر ایں۔